السلام علیکم ورحمۃ اللہ۔ ویلکم ٹو زخرف القرآن چینل۔ آج ہم تختی نمبر 10 شروع کرتے ہیں۔ سکون یعنی جزم والی تختی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ با زبر اب، حمزہ با زیر اب، حمزہ با پیش اب، اب اب اب۔ حمزہ تا زبر ات، حمزہ تا زیر ات، حمزہ تا پیش ات، ات ات ات۔ حمزہ سا زبر اس، حمزہ سا زیر اس، حمزہ سا پیش اس، اس اس اس۔ حمزہ جیم زبر اج، حمزہ جیم زبر اج، حمزہ زیر جیم اج، حمزہ پیش جیم اج، اج اج اج۔ حمزہ زبر ح اح، حمزہ زیر ح اح، حمزہ پیش ح اح، اح اح اح۔ حمزہ خا زبر اخ، حمزہ خا زیر اخ، حمزہ خا پیش اخ، اخ اخ اخ۔ حمزہ دال زبر اد، حمزہ دال زیر اد، حمزہ دال پیش اد، اد اد اد۔ حمزہ زال زبر از، حمزہ زال زیر از، حمزہ زال پیش از، از از از۔ حمزہ را زبر ار، حمزہ را زیر ار، حمزہ را پیش ار، ار ار ار۔ حمزہ زا زبر از، حمزہ زا زیر از، حمزہ زا پیش از، از از از۔ حمزہ سین زبر اس، حمزہ سین زیر اس، حمزہ سین پیش اس، اس اس اس۔ حمزہ شین زبر اش، حمزہ شین زیر اش، حمزہ شین پیش اش، اش اش اش۔ حمزہ صاد زبر اس، حمزہ صاد زیر اس، حمزہ صاد پیش اس، اس اس اس۔ حمزہ زوا زبر از، حمزہ زوا زیر از، حمزہ زواد پیش از، از از از۔ حمزہ توا زبر ات، حمزہ توا زیر ات، حمزہ توا پیش ات، ات ات ات۔ حمزہ زوا زبر از، حمزہ زوا زیر از، حمزہ زوا پیش از، از از از۔ تختی نمبر 11 مشق سکون۔ حمزہ زبر نون ان، تا زبر تا، انت وقف انت۔ حمزہ ہا زیر اہ، دال زیر دی، اہ دی وقف اہد۔ با عین زبر با، دال پیش دو، بعدو وقف بعد۔ با توا زبر بت، شین زبر شا، بطش وقف بطش۔ سین زبر عین سا، یا زبر یا، سعی وقف سعی، سعشا۔
کاف پیش نون کن تا پیش تو کنتو وقف کنت. لام سین زبر لس تا زبر تا لستا وقف لست. حمزہ میم زبر ام را دو زیر رن امرن وقف امر. با را زبر بر دال دو زبر دن بردن وقف بردا. جیم میم زبر جم عین دو زبر عن جمعا جمعا. حا با زبر حب لام دو پیش لن حبل وقف حبل. خوا سین پیش خس را دو زیر رن خسر وقف خسر. خوا لام زبر خل قاف دو زبر قن خلقا وقف خلقا. سین با زبر سب حا دو زبر حن صبحا وقف صبحا. سین با زبر سب قاف دو زبر قن سبقا وقف سبقا. شین زبر ہمسہ ش نون دو پیش نون شأن وقف شأن. سواد با زبر صب سواد با پیش صب حا دو زبر ہن صبحا صبحا. سواد با زبر زوب حا دو زبر ہن ذبحا ذبحا. عین با زبر عب دال دو زبر دن عبدن وقف عبدا. عین دال زبر عد نون دو زیر نن عدن وقف عدن. عین شین زبر عش را دو زیر رن عشرن وقف عشر. عین سواد زبر عص فا دو زیر فن عصفن وقف عصف. غین را زبر غر قاف دو زبر قن غرقا وقف غرقا. غین لام پیش غل با دو زبر بن غلبا وقف غلبا. فا سواد زبر فس لام دو پیش لن فصل وقف فصل. قاف دال زبر قد حا دو زبر حن قدحا وقف قدحا. قاف زواد زبر قز با دو زبر بن قصبا قصبا. قاف زبر ہمزہ ک سین دو زبر سن کأسن کأسا. کاف دال زبر قد حا دو زبر ہن قدحا قدحا. لام غائن زبر لغو و دو زبر ون لغوا وقف لغوا. میم زیر سین مس قاف دو پیش کن مسکن مسک. نون خا زبر نخ لام دو زبر لن نخلا نخلا. نون شین زبر نش دو دو زبر تن نشتن نشتو. نون فا زبر نف سین دو زیر سن نفس نفس. نون قاف زبر نق عین دو زبر عن نکعا نکعا. یا پیش سین یس را دو زبر رن یسرن یسرا. حمزہ با زبر اب قاف خری زبر قا ابقا وقف ابقا. تا را زبر تر سواد خری زبر زو ترزو وقف ترزو. تا نون زبر تن سین خری زبر سا تنسا وقف تنسا. یخ زبر یخ شین خری زبر شا یخشا وقف یخشا. یا سین زبر یس عین خری زبر عا یسعا وقف یسعا. یا تا زبر یت لام و پیش لو
یتلو وقف یتلو. یا دال زبر ید عین واو پیش عو یدعو وقف یدعو. تا جیم زبر تج را یا زیر ری تجری وقف تجری. یا ہا زبر یہ دال یا زیر دی یہدی. یا غین پیش یغ نون یا زیر نی یغنی. حمزہ لام زبر ال قاف تا زبر قد القد. حمزہ میم زبر ام ہا لام زیر ہل ام ہل. حمزہ زیر قاف اق را زبر حمزہ را اقرا. فا را زبر فر غین با زبر غب فرغب وقف فرغب. فا نون زبر فن صاد با زبر صب فصب. واو زبر نون ون ہا را زبر ہر ونہر ونہر. حمزہ خوا زبر اخ را زبر را اخرا. جیم زبر جا اخرج وقف اخرج. حمزہ را زبر ار سین زبر سا ارسا لام زبر لا ارسلا. حمزہ غائن زبر اغ توا زبر توا اغ توا. شین زبر شا اغ توشا وقف اغ توش. حمزہ فا زبر اف لام زبر لا افلا ہا زبر ہا افلح وقف افلح. حمزہ کاف زبر اک را زبر را اکرا. میم زبر ما اکرم وقف اکرم. حمزہ لام زبر ال ہا زبر ہا الہا. میم زبر ما الہم وقف الہم. حمزہ نون زبر ان شین زبر شا انشا را زبر را انشرا وقف انشر. حمزہ نون زبر ان قاف زبر قا قا زوا زبر زا قز وقف قز. دال میم زبر دم دال زبر دا دم دا. میم زبر ما دم دما وقف دم دم. عین سین زبر عس عین زبر ع اسع. سین زبر سا اسعسا وقف اسعس. عین زبر عین آ با پیش بو. حمزہ زبر عین آ با پیش بو آبو دال پیش دو آبودو وقف آبد. نون زبر عین نا با پیش بو نعبو دال پیش دو نعبدو وقف نعبد. یا خوا زبر یخ را پیش رو یخرو. جیم پیش جو یخرجو وقف یخرج. یا زبر ہا یح سین زبر سا یحسا با پیش بو یحسبو وقف یحسب. یا شین زبر یش را زبر را یشرا با پیش بو یشربو وقف یشرب. یا شین زبر یش ہا زبر ہا یشہا دال پیش دو یشہدو وقف یشہد. تا را زبر تر ہا زبر ہا ترہا قاف پیش قو ترہقو وقف ترہق. تا عین زبر تا را زیری تعری فا پیش فو تعرفو وقف تعرف. حمزہ قاف پیش اق سین زیر سی اقسی. میم پیش مو اقسمو وقف اقسم.
یا پیش با یب دال زیر دی یب دی حمزہ پیش او یب دی او وقفن یب دی یا پیش نون یون فا زبر فا یون فا خوا پیش خو یون فخو وقفن یون فخ۔ یہاں پر اپنی ویڈیو مکمل کرتے ہیں ہم اگلی ویڈیو سے یا قالی بو سے شروع کریں گے انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔